ومن يتعد حدود الله فقد ظلم نفسه يا الله دنبر ميتسو يا الله كلكلات ميدافر سو وسن يميتلالف يهونه سو فقد ظلم نفسه يبدلوا نفسنا ولا الله نفسون بدلواتال نفسون لسقاي دارغواتال نفسون لجهنم شطواتال نفسون لله قطا اسالفو سطواتال من ومن يتعدى حدود الله يا الله دنبر ميتلالف سو اذن ወንጀል ስንዳፈር እምን በድለው ነፍሳችንን ነው ስለዚህ አላህ ምን አለ እነዛ ወንጀል የሚሰሩ ሰዎች ነፍሳቸውን የሚበድሉ ሆነው ذكروا الله አላህን አስታውሰው ተጸጽተው ተነድመው ወደ አላህ ከተመለሱ ومن يغفر الذنوب إلا الله ታዲያ ወንጀልን የሚምር ማን አለ እኔው በሆን እንጂ ስለዚህ ከወንጀል መጸጸት መነደም መቆጨት ከወንጀል መጥራት ራስን ማጽዳት ንጹህ ሆኖ መጠበቅ ግድ ይለናል